یاد رکھنے آں، سرکار دے فرمان نو یاد رکھنے آں، سنت یا علی علیہ الصلوۃ والسلام۔ خالقِ کائنات تمام مومنین دا اس پاک ذکر، جتنے قدم مومنین ٹر کے آئے، زینتِ وجہ اللہ تہاڈے عقیدے دے مطابق پاندے عطا فرمائے۔ واجب الاحترام، انتہائی واجب القدر عزت مآب عزیزان دا خلوص فرماتے نشایا، یقیناً قبول ہے، مالک توفیقات چ اضافہ عطا فرمائے۔ وسدے رہنو ویڑے، آباد رہنو گھر، جتھاں ذکر امام حسین علیہ السلام ہوندا ہے۔ ایک احسان فرمانا، نوکر سمجھ لینا، بھرا سمجھ لینا، پتر سمجھ لینا۔ چلو، جیہڑے مینوں جاندے نے، انہاں نوں نال ملا کے میں دعا منگ رہا، آمین۔ سارے مہربانی فرما کے آکھنا۔ مولا علی شہنشاہ بادشاہ دا فرمان ہے کہ اس زبان سے کامران ایک ایسی گل کہہ رہے کہ بادشاہ دا فرمان ہے کہ اس زبان نال دعا منگو جس نال تسی گناہ نہیں کیتا۔ کوئی ایسی زبان نہیں اس کائنات چ، کوئی بھی بابا جان ایسی زبان نہیں، بسم اللہ، جس کوئی نہ کوئی گناہ نہ کیتا ہوئے۔ پھر بادشاہ کول ایک صحابی جا کے پچھے، سرکار، پھر وہ کیڑی زبان ہے جس گناہ نہیں کیتا تے دعا منگے قبول ہے؟ بادشاہ فرماندے نے، ہاں، اچھا سوال ہے، آ میں تینوں دساواں، کیونکہ مسئلہ بادشاہ ہی حل کر سکدا ہے۔ مولا علی شہنشاہ فرمایا کہ توں کسی دی زبان نال گناہ نہیں کیتا، اس تیری زبان نال گناہ نہیں کیتا، تو اودے واسطے دعا منگی قبول ہوئے گی، او تیرے واسطے دعا منگے قبول ہوئے گی۔ میں تہاڈے سارے واسطے دعا منگنا چاہ رہا ہاں، آمین آکھنا، جتنے اے ماتمی تشریف فرما نے، بادشاہ حسین دے امتحاناں صدقہ مالک انہاں نوں ہر امتحان چ کامیابی عطا فرمائے۔ جتنے بزرگ سادات وغیرہ سادات تشریف فرما نے، مالک انہاں دا سایہ ساڈے تے سلامت رکھے۔ مالک ہر علی ولی اللہ پڑھن والے دی عزت محفوظ رکھے۔ ہر بندے نوں معرفت آل محمد عطا فرماوے۔ مالک سانوں نمازی بناوے۔ سارے واسطے دعا ہے، جیہڑا بندہ بارگاہ دے وچ ذکر حسین دے وچ اس نیت نال آندا اور یقین رکھدا ہے کہ معصومین تشریف فرما ہوندے نے تے بادشاہاں دی موجودگی نوں حاضر ناظر جاندے ہوئے اپنی دعا تے آمین آکھنا۔ مالک ہر مومن نوں اس سال مظلوم کربلا دے حرم دی زواری نصیب کرے۔ جس جس بندے نے مجلس پاک چ حصہ لیا، ساؤنڈ والے نے، کیمرے والے نے، اہل علاقہ، شیعہ سنی حضرات، مالک تمام دے رزق روزی سارے دعاواں دی دعا، مالک اسی وارث رکھدے ہیں، بے وارث اپنا جی رہے ہیں۔ میرے مولا سانوں پردے والے وارث دی زیارت نصیب فرما۔ اپنے مالک، اپنے وارث، اپنے بادشاہ دے ظہور واسطے تہاڈے وجود چ جتنی طاقت ہے، صلوات محبت بھری سارے حضرات۔ اجازت ہے جو سارے دی اجازت ہے۔ ہر مجلس تحدیث نعمت پڑھ دینا، میں بزرگاں نوں سبق سنانا اور ماتمیاں واسطے پڑھنا۔ میرا دل ہوندا کہ اس قبول نماز نوں بھراواں بزرگاں نال باجماعت ادا کیتا جاوے۔ سائیاں دی نوکری سانوں ایسی ملی ہے، سانوں کسے وی حالت چ معافی نہیں آندی۔ اگر اسی آکھیے تے کئی لوگاں دی وجہ توں لوگاں دے ذہن چ ایسے ٹرینڈ بن گیا، او کہندے نے بھی یہ جھوٹ بول رہے ہیں۔ طبیعت ناساز سی، لیکن بادشاہ دے ذکر چ آ کے ماتمی دے چہرے دی زیارت کر کے اپنے اندر ایک عجیب تندرستی جی محسوس کر رہا ہوں۔ بابا ثقلین شاہ جی دا ایک بادشاہ صاحب سرکار دا حکم سی، حکم دی تعمیل ہو گئی۔ شاہ جی دا حکم سی، تہاڈی زیارت ہو گئی، میری عزت ودھ گئی ایہدے وچ کہ میں تہاڈی زیارت کر لئی۔ آؤ تھوڑا رل کے انہاں بادشاہاں دا ذکر کریے کہ جنہاں دا ذکر کر کے غریب امیر ہو گئے۔ بابا جی فقیر قلندر ہو گئے۔ مالک پاک تہاڈا سایہ سلامت رکھے۔ میں اپنی پوری زندگی چ بابا جی جتنی نوکری ہے دے رہا، جس ویلے بادشاہ دا فضائل دا کوئی جملہ آکھنا، کسے دے چہرے تے رونق آندی ہے، میں اوہدے چہرے دی زیارت بار بار کرنا۔ مینوں میرا اپنا یقین ہے جیہڑا انہاں ہستیاں دے ذکر چ چہرے تے مسکراہٹ لاندا ہے جنہاں نے اللہ دی پہچان کرائی۔ جتنی جلدی مجلس چ آ کے اپنی پریشانیاں بھول جاؤ گے، اتنی جلدی دور ہو جائیں گی۔ میری آزمائی گل جی، بندے کی، قبلہ صاحب، معذرت چاہواں گا کہ میں تہانوں بٹھایا، وقت نہیں سی، لیکن میرا صرف مجبوری سی۔ میں بابا جی حکم فرمایا کہ 2 بجے نوکری ہوسی تے میں حاضر ہو گیا۔ تہاڈی مہربانی ہے کہ تسی آندے، احسان فرمایا۔ تہانوں دیکھ لے تے شفا ہو گئی جی۔ تہاڈے نال عزت ہے، تہاڈے نال ہی شفا ہے، تہاڈے نال ہی زندگی ہے۔ بغیر کسے لمحے نوں ضائع کیتے پہلا جملہ تہاڈی خدمت چ پیش کر کے ہر بندے دی دیکھاں گا کتنی معرفت ہے۔ اور باجی نے مینوں حکم فرمایا، نقابت جیہڑے فرما رہے نے، مالک انہاں نوں سلامت رکھے، انہاں فرمایا 1 گھنٹہ پڑھنا ہے، 1 گھنٹے دا جملہ، 1 گھنٹے دا جملہ پورا۔ پورا 1 گھنٹے دا ایک جملہ ایک پاسے، اس معیار تے آ جاؤ، 10 گھنٹے بھی پڑھ دیں گا، اگر اس معیار تے نوکر نو خیرات دے دیو۔ بزرگاں دعا فرما رہے نے، ماتمی دے چہرے تے رونق ہے، جملہ تہاڈے واسطے پڑھیا۔ اللہ، اتنے ڈھیر بندے بیٹھے نے جڑے بزرگ بھی نے، کئی سید بھی نے، اسے دیکھیا جی؟ مینوں بابا جی آکھیا کوئی نہیں، بزرگاں سر ہلایا، نوجواناں چ کوئی بولے نہیں، پچھلے بالکل نہیں بولے، لگدا انہاں دیکھیا، سانوں دسدے نہیں۔ جڑے کھلوتے نے، سر جی، اللہ دیکھیا جی؟ نہیں، منیا کیوں؟ جس بادشاہ دی بارگاہ چ سجدہ کر رہے ہیں، دیکھیا نہیں تے منیا کیوں؟ مینوں بزرگ اٹھ کے کہن گیا، کامران کیسیاں گلاں کر رہے ہیں؟ رحمت للعالمین فرمایا، کائنات دے وارث فرمایا، رسول اللہ دی ذات فرمایا۔ میں کہا، بابا جی صحیح آکھ رہے ہو۔ بابا جی، اے پھر میں کیا کراں؟ مینوں آکھن، اس تو زیادہ چنگی ہور دلیل ہے ہی نہیں۔ انویسٹیگیشن کرن دی لوڑ ہی نہیں، رسول آکھیا اللہ ہے تے اسی من لیا۔ ہن جملہ تھوڑا جہا اوکھا جے۔ جنت ہے؟ جنہاں جانا او تے بولو، جنہاں دی اپنی او تے بولو۔ علی نو منن تو بعد بھی بندہ سوچے نا کہ مینوں جنت ملنی ہے، پھر علی نو نہ منیا کرے۔ چھڑ دے پھر۔ وہ عقیدہ ہی اس قابل۔ ہاں جی، شکریہ۔ مالک حق کسی کمینے دے محتاج نہ۔ جملہ تہاڈے واسطے، جنت ہے؟ پچھلے مہربانی فرمانا جی۔ کسے دیکھی جے؟ سرکار، منیا کیوں؟ مہربانی۔ میرے ماتمی فرما رہے ہیں، رحمت للعالمین فرمایا۔ اگلا جملہ اس تو ہور اوکھا ہے، میرے نانا جان عاشق حسین بی اے صاحب پڑھدے ہیں، تے چلو بزرگ دعا دیسن تے ماتمی تک گل پہنچاواں۔ فرشتے ہیں؟ حالانکہ جڑے چپ بیٹھے ہو، تہاڈے نال بھی دو نے۔ تسی سو جاندے ہو، جاگدے رہندے نے۔ فرشتے ہیں جی؟ کسے دیکھے جے؟ دیکھنے جے؟ مطلب نہیں۔ دیکھن تو بعد دسن جوگا رہنا ہی کسے نے۔ بابا جی، اللہ اسی ویکھیا نہیں، منیا رسول دی زبان تو۔ جنت اسی ویکھی نہیں، منی رسول دی زبان تو۔ فرشتے اسی ویکھے نہیں، منے رسول دی زبان تو۔ بندہ کھاندا آل محمد دا صدقہ ہووے، جیوندا ضمیر دے نال بیٹھا ہووے، چپ رہ نہیں سکدا۔ آؤ دیکھی، میں نہیں آکھاں گا کیڑا حلال کرن آندا، ایتھے آندا ہی او جیڑا حلالی ہووے۔ جملہ میں پڑھن لگا، کوئی سر ہلا لے، اودی مہربانی، کوئی ہتھ بلند کر لے، اودی مہربانی، کوئی معراج تے جا کے داد دے، اودی مہربانی۔ اللہ ویکھیا نہیں، منیا رسول دی زبان تو۔ قبلہ اسی جنت ویکھی نہیں، منی رسول دی زبان تو۔ فرشتے ویکھے نہیں، منے رسول دی زبان تو۔ حیرت ہوندی مینوں اس بندے تے، حیران ہونا میں اس شخص تے جیڑا اپنی ماں دے آکھن تے کسے بندے نو اپنا پیو من لیندا ہے، نبی دے کہن تے علی نو واجب نہیں مندا۔ جیدے واسطے علی واجب ہے، ہتھ بلند کرے، باقی ہے۔ پچھلے سید دعا فرمانا۔ یا علی کہنے سلامت۔ بہت شکریہ۔ مالک تہاڈی عزتاں چ اضافہ کرے۔ شکریہ۔ پاک بی بی تہانوں کسے کمینے دا محتاج نہیں۔ بادشاہ دی ولایت دا حصار چلو۔ میں کسے بندے واسطے بادشاہ دی ولایت نہیں پڑھدا۔ نہ میں اپنے آپ نوں ثابت کرن واسطے کہ میں بڑا ولایت پڑھن والا تے میں ولایت پڑھنا۔ مینوں رحمت للعالمین دا فرمان ہے، او ذہن چ رکھنا تے میں دین تے رہنا۔ رسول فرمایا، اول ما خلق اللہ نوری۔ خالق نے، بابا جان دعا فرمانا، مالک تہاڈا سایہ سلامت۔ میں سبق دے طور تے چند جملے تہاڈی خدمت چ۔ اول ما خلق اللہ نوری، خالق نے سب تو پہلے میں محمد دا نور خلق کیتا۔ اگے مولوی مار جاندے نے ڈنڈی۔ اگے رحمت للعالمین فرمایا، انا و علی من نور واحد۔ میرا بھرا علی دا نور ایک۔ مالک صحت تندرستی دے، سایہ سلامت رکھے۔ حافظ تصدق صاحب ایک جملہ پڑھے سن تے انہاں آکھیا جی، انا و علی من نور واحد، انج آکھیا۔ تے ایک بزرگ نا چہرے تے رونق لے آئے، مسکرائے۔ تے حافظ صاحب آکھیا، میں کامران، میں انہاں کو پوچھیا کہ بزرگو، تسی داد نہیں دتی، مسکرائے، اس دی کوئی وجہ؟ انہاں کہا، قبلہ، تسی آیت ٹھیک پڑھی ہے، ترجمہ ٹھیک پڑھیا، اشارہ غلط کیتا ہے۔ انہاں چ فرق ہے، انہاں چ فرق کوئی نہیں۔ جنوں سمجھ آ گئی، اوہدی جتی نوں میرا سلام ہے۔ سر جی، اگر تھوڑی جی خیرات دے دو گے تو نوکر راضی ہو جائے گا۔ داد نہ بھی دیو، چہرے تے رونق رکھنا، مسکراہٹ رکھنا، بس۔ ایک جملہ تہاڈے واسطے پڑھاں۔ بابا جان، میں چونکہ تہاڈیاں جتیاں سدھیاں کر کے، ہن اسی سنیا ہی یہی ہے، سکھیا ہی یہی ہے۔ جس ویلے دی ہوش سنبھالی ہے، پتہ لگیا کہ کچھ بھی کم کرو نا، کوئی کم غلط ہو جائے، صحیح کرنا سے کوئی آ جائے۔ عادت پئی سانوں، ٹھوکر لگے تے ہی آئے، کوئی سوہنا لگے تے نہیں آئے۔ ہن انہاں ہی آئلی آئلی منہ تے چڑھایا ہے۔ ہن بندے سانوں آکھن، میں آکھنا، علی سے بغض کو تو نے اصول سمجھا ہے اور غاصبوں کو بھی گلشن کا پھول سمجھا ہے۔ تیرے شعور سے بہتر ہے کافروں کا گماں، جنہوں نے سوتے علی کو رسول سمجھا ہے۔ بہت شکریہ۔ یا علی کہنے اسلام۔ سر جی، پرانی نظم تے تسی یوٹیوب تو سن سکدے ہو۔ جے تہاڈی جتیاں دے صدقے پاکستان چ نہیں، بیرون ملک پتہ نہیں کتنے کتنے ملکاں چ جا کے نوکری دتی، اوقات تہاڈی جتیاں چا کے صاف کرن دے برابر نہیں ہے۔ پتہ نہیں کیسا کرم ہے، حسین بادشاہ کتنا بڑا کریم ہے۔ ایک جملہ میں اپنی ذات واسطے آکھاں، کوئی بندہ اپنے معدے چ وصول کر لے، اوہدی بھی مہربانی، کوئی نہ کر سکے، او سمجھو سنیا ہی نہیں ہے۔ اللہ نے بابا جان لمیٹیشنز لا دتیاں نے، حدود بندی کر دتی ہے۔ کیا؟ نہ وقت تو پہلے، نہ نصیب تو زیادہ۔ بندے لڑدے پھردے نے روٹی پچھے، او پھڑ لو، ایدی کھو کے کھا لو، اودی کھا لو، حالانکہ جیہڑا پتھر چ جانور ہے، اونوں بھی لبھ رہیا رزق۔ جیہڑا لکھ دتا ہے، او ملنا ہی ملنا ہے۔ جیہڑے چپ ہو، تانوں بھی ملنا جے، جیہڑے بولنے، انہاں نوں بھی ملنا ہے۔ توجہ فرمانی جے، کئی شکر ادا کر کے کھا لیندے نے، کئی بغیر شکر تو کھائی جاندے نے۔ او ایسا کریم ہے، او دئی جاندا۔ میں آکھنا، اللہ نے لمیٹیشنز لا دتیاں۔ قبلہ، اس گل دی دعا میں، مداح خان بھی ہو، میرے وڈے بھی ہو، تہاڈے کول لواں گا، حسن سید کول لواں گا اور اپنے ماتمیاں کول لواں گا۔ میں آکھاں، اللہ نے حدود بندی کرتی، لمیٹیشنز لا دتی۔ کیا؟ نہ وقت تو پہلے، نہ مقدر تو زیادہ۔ دکھ لگے گا اس بندے تے جیہڑا اپنے آپ نوں شیعہ بھی کہندا ہووے، حسین نوں مندا بھی ہووے، پھر زبان دے نال استقبال نہ کر سکے۔ میں آکھنا، اللہ نے حدود لا دتی، نہ وقت تو پہلے، نہ مقدر تو زیادہ۔ حسین ایڈا وڈا کریم ہے جیہڑا وقت تو پہلے بھی دیندا ہے، نصیب تو زیادہ بھی دیندا ہے۔ جنہوں لبھدا ہے، او بول سکدا ہے۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ حیدری، حسینیت، زندہ باد۔ حسینیت، یزیدیت، نعرہ حیدری۔ مالک تہاڈا سایہ سلامت۔ بے شک، ماشاءاللہ۔ بابا جان، عادت گلاں دی اس واسطے پے گئی، میں مدرسے پڑھدا رہنا جی، بس فاضل دے پیپر نہیں دتے تے نکلے آیا سی۔ دل بڑا شوق سی، نانا چاہندا کہ مینوں مولوی بنا، لیکن جدوں میں انہاں نوں حلوے تے لڑدیاں ویکھیا نا، میں پچھے ہو گیا۔ میں کہیا، جیہڑے حلوے تو لڑ پیندے نے، انہاں نے کتھوں رسول دے فرمان دی۔ جملہ تہاڈے واسطے پڑھاں، پرانی گل میں آکھنے، بھائی جان نے ڈھیر، بھائی ماتمی نے حکم کیتا جی، پرانی نظماں تو میرا دل ہے میں نویں گل سناواں۔ جس بندے نوں جس مزاج دے نال سنو گے نا، تانوں اس طرح لطف آئے گا۔ کئی بندے سمجھدے نے کہ چی رکھ کے تیز تیز قصیدے پڑھی جاؤ تے داد لگ جاندی۔ بابا جی، اگر نتیجہ ہی نہ ملے تو پھر کیا فائدہ؟ ہر بندے دی اکو ہی نتیجے دی ڈیمانڈ ہے۔ سارے پچھو جی کیڑی؟ او میں کہتا دس، لا الہ الا اللہ محمد رسول اللہ پڑھ رہے ہیں۔ پورے پاکستان چ نہیں، پوری دنیا چ جتنے مسلمان ہیں، جس مرضی مذہب دے نے، جس مرضی فرقے دے نے، ہر بندے دا آخری نتیجہ ہے کہ جنت مل جائے۔ اسی مجلس حسین چ بیٹھے ہاں، ساڈی بھی دعا جنت۔ اہل سنت برا ڈھیر نمازاں پڑھتے ہیں، انہاں دا بھی یہی کہ جنت مل جائے۔ ہن جس بندے نوں ایڈے سوہنے موسم چ بھی سمجھ نہ آیا، تے اوہدی اپنی مرضی ہے۔ کئی بندے گرمیاں چ بھی جیکٹ پائی پھردے ہیں۔ مہربانی۔ لب جنت جاوے۔ میں قربان جاواں اس حسین بادشاہ دے۔ جملہ تہاڈے واسطے کر رہے۔ دل دکھے تے نوکر سمجھ کے معاف کر دینا۔ دل دکھن دی اس واسطے گل کیتی ہے، کئی بندے نوں بادشاہ دے فضائل نہیں ہضم ہوندے، کئی نوں ہو جاندے نے۔ ساڈی مجلساں چ بندے بیٹھے ہوندے نے جیہڑے آندے نے، "او فلانا غالی ہے تے فلانا کافر ہے تے فلانا اے ہے۔" او جیہڑا جو جو ہوئے، اونوں رہن دے، تو آپ نہ دیکھ کر۔ اچھا، اپنے ایمان نال دسو، جیہڑے بندے مینوں داد نہیں دے رہے، میں مر جانا ہے تے میری قبر تے تسی آکھو گے، "2 منٹ ہٹ کامران، سانوں لمیاں پین دے"؟ جدوں میری قبر چ میری ہیلپ کوئی نہیں کر سکدے تے میری عقیدے چ ہیلپ کتھے کرن دیو گے؟ جس علی نے شکلاں نہیں رلن دتیاں، او عقیدے رلن دیندا ہے؟ نہ ہو جان۔ مالک تہاڈا سایہ سلامت رکھے۔ مولا جاندے نے تسی طبیعت ٹھیک کر دیجیے۔ نظم اپنے ماتمی دے اندر، بھجن، بھجن تہاڈے واسطے۔ سرکار تسی بہت دور گئے ہو، لیکن چلو تہاڈے کول داد لینے واسطے پڑھ دیں۔ اے حوصلہ افزائی بھی ہوندی ہے۔ اور اے شاید ہر بندے نوں پتہ نہیں جی کہ اے جیہڑا رزق امام حسین بادشاہ دا صدقہ کر کے دیندے نا، تے انہاں اللہ دا نہیں رکھیا، تے تہاڈا میں کتھوں رکھدا؟ میں کسے دور بندے نال گل نہیں کر رہا، لائیو بھی چل رہا ہوسی یقیناً، پتہ نہیں کتھوں کتھوں لوگ دیکھ رہے ہوسن، دیکھ اوہی رہے ہوسن جنہاں نوں آل محمد نال محبت ہے۔ لیکن بندہ محبت کرے تے ایسی کرے جس طرح رسول فرمائے۔ تے میں اپنے بزرگاں نوں نال ملا کے، چونکہ پیو بھی نے، بزرگ بھی نے، مالک انہاں دا سایہ سلامت رکھن، انہاں نوں اگے کھڑا کر کے، انہاں دے پیچھے کھلو کے، بندے اگے ہتھ جوڑ کے منت کر رہا۔ تلڑا صاحب ایک جملہ فرماندے نے، ترلا مار لو تے پرچہ نہیں ہوندا۔ تے میں ترلا مار کے پچھ رہا بھائی، میں تے کہہ ہی نہیں رہا کیڑا حلال زادہ، کیڑا حرام زادہ، جیڑا جو جو ہوندا او جاندا ہے۔ مینوں کہن دی لوڑ ہی نہیں، میں صرف پچھ رہا۔ تو سوچ تیرا عمل بے وفا سا ہے کہ نہیں؟ تو سوچ تیرا عمل بے وفا سا ہے کہ نہیں؟ علی بغیر تیرا حج خطا سا ہے کہ نہیں؟ تہاڈی جتی نوں سلام ہے، مہربانی۔ تو سوچ تیرا عمل۔ بزرگ قریب بہہ کے دعا فرما رہے نے۔ چلو، میرے ایک بھائی نے تے میرے اس معیار تے داد دتی، شعر تہاڈے نظر پیش کر رہے ہیں۔ میری عادت ہے، جیڑا بندہ مینوں جس معیار تے داد دیندا، میں شعر بھی اوہدے واسطے ہی پڑھنا۔ میں تہاڈی عزت واسطے پڑھن لگا، اور اے شعر مالک، اس شعر دے صدقے مالک تہانوں خاندان دے نال کربلا لے جائے۔ لو، میں اپنے لاہور والی مرشد زادی دے حرم تے سجدہ کر کے نکلیا سی، تہاڈے واسطے پہلی دعا جی، پہلی دعا تہاڈے واسطے منگی۔ آؤ دیکھیے باقی کیڑا کیڑا بندہ دعا لینے واسطے بیٹھا ہے۔ وہ جس کو دیکھ کے سرور ثواب لیتا ہے۔ اج جیویں تیرے قربان۔ وہ جس کو دیکھ کے سرور ثواب لیتا ہے، علی کا چہرہ بتا، پھر خدا سا ہے کہ نہیں؟ بندے وجہ اللہ کہندے بھی نہیں تے مندے بھی نہیں۔ تو سوچ تیرا عمل۔ حیدری۔ یا علی علیہ الصلوۃ والسلام۔ جی شکریہ بھائی جان، مہربانی۔ میں نوکر بابا جان، 100 واری آکھو، 100 واری پڑھاں۔ امام زمانہ تہاڈا سایہ سلامت۔ وہ جس کو دیکھ کے سرور ثواب لیتا ہے، علی کا چہرہ بتا، پھر خدا سا ہے کہ نہیں؟ تو سوچ تیرا عمل۔ تسی حکم فرمایا، اے شعر میری زندگی سی جیڑا تسی دوبارہ آکھیا۔ تو مالک تہاڈا سایہ سلامت رکھے، صحت زندگی نال تندرستی واسطے۔ میں ہن تہاڈے دو اپنے بزرگاں واسطے ایک شعر پڑھنا چاہ رہا۔ جتنے بیٹھے ہیں، بابا جان، حسن دعا، مالک اس شعر دے صدقے تہاڈا سایہ سلامت رکھے۔ ہر ماتمی واسطے شعر ہے۔ کیا بات۔ خدا کے گھر بھی علی ہے، بتا نہ غیرت سے۔ خدا کے گھر بھی علی ہے، بتا نہ غیرت سے۔ علی کے بغض میں سجدہ سزا سا ہے کہ نہیں؟ وچ تیرا عمل۔ چمن چمن، گلی گلی۔ چمن چمن، گلی گلی۔ نگر نگر، گلی گلی۔ نعرہ حیدری۔ مالک تہاڈا سایہ سلامت رکھے۔ ایک شعر ہور اپنے بزرگاں دی نذر کر رہے ہیں۔ حیا کی آنکھ سے ہجرت کی شب کو دیکھ ذرا، حیا کی آنکھ سے ہجرت کی شب کو دیکھ ذرا، علی بھی سویا ہوا مصطفیٰ سا ہے کہ نہیں؟ تو سوچ تیرا عمل۔ چلو، اے بھائی دے حکم کیتا، ایک لائن پڑھ دیواں تاکہ ناراض نہ ہون، ماتمی نے۔ آندے ہی میرے کھڑے ہون توں پہلے لگ گئے سن پرچی۔ 14 اگست پاکستان دی آزادی دا دن۔ چلو، جیہڑے میرے طرح تھوڑے تھوڑے وڈے ہو گئے نے، انہاں نوں تو پتہ لگ گیا۔ جیہڑے چھوٹے چھوٹے بچے ہوندے نے جی، اے والدین نوں، اپنے وڈے بھراواں نوں تنگ کر کے رکھدے نے، جھنڈیاں لیا۔ اسی وی گھر دے اگے لانے، بھاویں جیویں لان، ہار بنا کے ٹنگن۔ اپنے اپنے، یعنی کہ چھوٹے ہو کے بھی عقیدت دے مطابق، انہاں نوں پتہ نہیں آزادی کیا ہے، لیکن وہ مناؤندے نے۔ ایک نسل در نسل ٹردی آ رہی ہے۔ پھر ساڈے بزرگ سانوں دسدے نے، اے سانوں کسے بارڈر تے لے جان گے، پھر کئیاں دا ہتھ پیندا، لے جاندے نے۔ وہ پھر دکھاندے نے، تصاویر لگی ہوندی ہیں، بیٹا یہ فلانے شہید ہے، یہ وہ شہید ہے، ان کی وجہ سے آج ہم اپنے پاکستان میں آزاد پھر رہے ہیں۔ تعارف کراندے نے۔ میں بابا جی اپنے لاہور لیاقت آبادی دے حرم تے سجدہ کر کے ٹریا ہاں۔ اچانک میرے ذہن چ خیال آیا کہ 14 اگست نوں ہر کوئی انہاں نوں خراج تحسین پیش کردا ہے، جنہاں نے اپنی جان دے نذرانے پیش کر کے پاکستان نوں بچایا۔ پھر میرے ذہن چ آیا کہ میں کیوں نہ شیعانِ حیدر کرار، شیعہ اثنا عشری جتنے ہن، انہاں دی زبان بن کے انہاں نوں خراج تحسین پیش کراں، جنہاں نے اپنی جان دے نذرانے بیچ کے توحید بچائی ہے، رسالت بچائی ہے، امامت بچائی ہے۔ پھر ماتمی دا حکم ہے، بابا جان، اس حکم تے تہاڈا پتر پڑھے جی۔ اے کربلا کے شہیدو، کیا بات۔ اے کربلا کے شہیدو، حسین کے پیارو، تمہیں رسول کی بیٹی سلام کہتی ہے۔ اے کربلا کے شہیدو۔ مالک پاک تہانوں سلامت رکھے، اے تہاڈی معرفت ہے۔ تسی داد وی ویریو، اکھاں تہاڈی وضو کرنی۔ شعر تہاڈے واسطے پڑھاں۔ ذوالجناح پاک حسین بادشاہ دا رہوار، ٹردے ٹردے بادشاہ دی خدمت چ حاضر ہوئے۔ نعلین تے بوسہ دے کے کہ مولا، انہاں ساریاں نوں اتنا مرتبہ کہ او بی بی سلام کر رہی ہے، جیہڑی خود حجاب اللہ ہے، جیہڑی خود ولایت دا پردہ ہے، جیہڑی خود اللہ دا پردہ ہے، او بی بی انہاں نوں سلام کر رہی ہے۔ مولا، میری ڈیوٹی تے ہے تہاڈے نال، میرے واسطے بھی کچھ ہے۔ حسین بادشاہ دیکھ کے فرمایا، ذوالجناح، جو تینوں ملنا ہے، اس کائنات چ کسے نوں نہیں ملنا۔ ذوالجناح دے چہرے تے مسکراہٹ۔ بادشاہ، او کیا ہے؟ حسین بادشاہ دیکھ کے فرماندے نے، تو ہی تو ہے وہ خدا جس کی قسم کھاتا ہے۔ راجہ نے ہر بندے دے ہم کسی اچھی مہربانی۔ تو ہی تو ہے۔ بسم اللہ۔ میرے بزرگاں دی، بابا مشتاق شاہ دی صحت و سلامتی واسطے ایک باآواز بلند صلوات پڑھو سارے۔ تو ہی تو ہے وہ خدا جس کی قسم کھاتا ہے، تیرے ہی چلنے کا آیت میں ذکر آتا ہے۔ میں کیا کہوں کہ تو نے مرتبے ہیں کیا پائے، حجاب اللہ کی چادر میں تو نے جو کھائے۔ تجھے بتول کی ماں بھی سلام کہتی ہے۔ اے کربلا کے شہیدو۔ ماتمی راضی ہو گئے۔ قصیدہ ایک بالکل نواں تہاڈے واسطے۔ ایک بھائی نقوی عمر نے حکم کیتا ہے، اوہدے دو شعر، چند ذکر مصائب اپنے ٹائم دے اندر انشاءاللہ جیہڑا ایک گھنٹہ گیا، اوہدے وچ انشاءاللہ میں اجازت ہے پڑھ دیں؟ او جی میری مجبوری ہے، میں نواں قصیدہ نہ پڑھاں نا جی، تے مینوں اندروں انج انج ہوندا۔ بندے سمجھدے نے کہ یار تو ہر روز نواں قصیدہ پڑھ رہیا۔ میں کہا جی بادشاہ دا فضائل ہی اتنا۔ رحمت اللعالمین فرمایا سی، کائنات دے سارے درخت قلم بن جان، سمندر سیاہی بن جائے، کراماً کاتبین لکھن والے بن جان، پھر بھی میرے بھرا علی دی فضیلت دا ایک لفظ تحریر نہیں کر سکتے۔ ہن جے او سارے رل کے ایک لفظ تحریر نہیں کر سکتے، ہن تو جنریشن تیز ودھ رہی ہے، ٹیکنالوجی ودھ رہی ہے، لوک دنیا چند تے گھر بنان دی سوچ رہی ہے، کئی ہجے بھی کہندے نے خیر دا چڑھے۔ میں قصیدہ نواں تہاڈی خدمت چ پیش کرنا، اجازت ہے سارے؟ ولی کا نور حقیقت چھپا نہ پاؤ گے، نماز روزہ بغض میں بچا نہ پاؤ گے۔ ہزار سازشیں تو کر کے دیکھ لے ملا، جو حق نبی نے کہا ہے مٹا نہ پاؤ گے۔ جب تک قائم کعبہ ہے، جب تک قائم کعبہ ہے، جب تک قائم کعبہ ہے، نام علی کا زندہ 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 ہے۔ علی کا زندہ ہے۔ نام علی کا زندہ ہے، نام علی کا۔ کیا بات ہے، سلامت بابا جان۔ ایک جملہ بزرگاں کو داد لینا واسطے، ماتمی تے او خیرات دین گے، دین گے، جنہاں دی جتیاں دے صدقے میں عزت دار ہاں۔ آؤ میں اپنے بزرگوں کو خیرات لواں۔ ہر وقت جو آدم کی شریعت سے بڑا ہے، شریعت سے بڑا ہے۔ ہر وقت جو آدم کی شریعت سے بڑا ہے، اس باپ کا بیٹا ہے تو کیوں بھونک رہا ہے؟ لکھا ہے جس کے ٹکڑوں پہ زمانے میں تیرا پلنا۔ لکھا ہے جس کے ٹکڑوں پہ زمانے میں تیرا پلنا، لکھا ہے جس کے ٹکڑوں پہ زمانے میں تیرا پلنا۔ یہاں بھی اس سے جلتے ہو، وہاں بھی تو نے ہے جلنا۔ جب تک اللہ اللہ ہے، جب تک اللہ اللہ ہے، نام علی کا زندہ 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 ہے۔ علی کا زندہ ہے۔ نام علی کا زندہ ہے، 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 نام علی کا۔ مرشد، میں بابا پیر مشتاق شاہ جی تو لے کے او اپنے آخری حلالی موالی تک۔ بابا جان، میں اے لائناں پچھوں ادھر آ۔ مرشد پاک، اے لائناں انہاں بندیاں واسطے پڑھن لگا جیہڑے مینوں داد نہیں دے رہے۔ جیہڑے بول رہے نے، او تے خیرات لے رہے نے۔ بسم اللہ۔ جیہڑے بول رہے نے، او تے خیرات بابا جان لے رہے نے۔ جیہڑے چپ بیٹھے نے، او تے خالی ہتھ گھر نہ جانا۔ میں انہاں دا نوکر کامران، بس کچھ نہ کچھ دے کے تے ٹوراں۔ توجہ۔ محمد کو یہ کعبے سے ملا ہے۔ محمد کو یہ کعبے سے ملا ہے، محمد کو یہ کعبے سے ملا ہے۔ علی ہر حال میں نفس خدا ہے۔ علی ہر حال میں جیو جی، ہتھ اچے بابا جان، بہت شکریہ، بہت شکریہ۔ علی ہر حال میں نفس خدا ہے۔ یہ ظاہر ہو کے بھی غائب رہا ہے۔ یہ ظاہر اے جملہ تہاڈی مرضی ہے۔ بہت سرکار۔ علی الحمدللہ میں چھپا ہے۔ علی الحمدللہ میں چھپا ہے۔ علی سر جی۔ الحمدللہ میں چھپا ہے۔ نبی کے بعد یہ سب سے بڑا ہے۔ نبی کے بعد یہ سب سے جدا یقین ہے بولو، سر جی۔ نبی کے بعد یہ سب سے بڑا ہے۔ علی جب ساقی کوثر ہوا ہے۔ علی جب ساقی کوثر ہوا ہے، علی جب ساقی کوثر ہوا ہے۔ کسی کم ظرف کی اوقات کیا ہے؟ کسی کم ظرف کی اوقات کیا ہے؟ کسی کم ظرف کی اوقات کیا ہے؟ کہ جب خود کبریا نے بھی کہا ہے، جب تک رب کا چہرہ ہے، جب تک رب کا چہرہ ہے، نام علی کا زندہ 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 ہے۔ علی کا زندہ ہے۔ جی سر جی، آپ کی بڑی عزت ہے۔ مالک تہانوں سلامت رکھے، زندہ آباد رہو۔ ساہ لے لو تھوڑی دیر۔ بابا جی، ہن او بندہ اس گل تے داد دیوے جیہڑا بسم اللہ دی عظمت جاندا ہے۔ نام علی کا زندہ ہے۔ نام علی کا زندہ ہے، نام علی کا زندہ ہے، نام علی کا زندہ ہے۔ علی ہی آیتوں کی ابتدا ہے۔ علی ہی آیتوں کی ابتدا ہے، علی ہی آیتوں کی ابتدا ہے، علی ہی آیتوں کی ابتدا ہے۔ علی ہی وارث سلِ علا ہے۔ علی ہی وارث سلِ علا ہے، علی ہی وارث سلِ علا ہے۔ علی سے کس لیے تو جل رہا ہے؟ علی سے کس لیے تو جل رہا ہے؟ بابا جی دعا فرمانا۔ مرشد۔ تو جل رہا ہے؟ علی نبیوں کا بھی مشکل کشا ہے۔ صرف تہاڈا میرا نہیں۔ مشکل کشا ہے، علی نبیوں کا بھی مشکل کشا ہے، علی نبیوں کا بھی مشکل کشا ہے، علی نبیوں کا بھی مشکل کشا ہے۔ علی نے جس گھڑی سجدہ کیا ہے۔ بابا جی، میں خیرات منگ رہیا، مینوں اک بندہ دے دے، میں راضی ہاں۔ میرے ایڈا سفر مینوں بھل جاندا ہے۔ کیا ہویا کیا؟ تو پھر مغرور اللہ بھی ہوا ہے۔ مغرور اللہ بھی ہوا ہے، تو پھر مغرور اللہ بھی ہوا ہے، تو پھر مغرور اللہ بھی ہوا ہے۔ علی کے دشمنوں کی یہ سزا ہے۔ علی کے دشمنوں کی یہ سزا ہے۔ پوچھ سکتے ہو کامران کیڑی؟ علی کے دشمنوں کی یہ سزا ہے کہ ان کا اب بھی والد لاپتہ ہے۔ جب تک سجدہ کلمہ ہے۔ جب تک سجدہ کلمہ ہے، نام علی کا زندہ ہے۔ جی آؤ، بسم اللہ، بسم اللہ۔ امام زمانہ تانوں سلام۔ لو، کیونکہ میرے او ہستیاں بیٹھیاں نے پچھے میرے، بادشاہ دے ممبر دی قسم کھا کے نا کہ میرے ورگے کئی ذاکر، یا میرے تو پہلے بھی، مینوں نہیں پتا، میرے ورگے دساں، کئی ذاکر انہاں دیاں جتیاں سدھیاں کر کے عزت دار ہو۔ ایڈے بادشاہ دے منظور نظر مداح خوان نے، اور خصوصاً بادشاہ جی تے، کیونکہ پیو بھی نے، سید بھی نے، سینئر بھی نے، اور عزت دار وہی ہوندا ہے۔ بادشاہ علی دا فرمان ذہن چ آ گیا، مولا علی شہنشاہ فرماندے نے کہ وہی کسی کی عزت کرتا ہے جو خود عزت دار ہو۔ ایہہ گلاں بابا جان انہاں کول ہی سکھیاں نے، انہاں کرنے۔ بسم اللہ۔ اک قصیدہ، بھائی مہتاب والے حکم، تہاڈی زندگی، تہاڈے نال زندگیاں نے، تہاڈے نال ہی عزتاں نے میریاں۔ مالک تہانوں سلامت رکھے، نوکر تہاڈا سلامت ہے۔ بھائی دا حکم ہے، اوہدی میں آکھیا جی کامران دی نہ منو۔ اج کھلوتے اگوں کدوں من رہے ہو میری؟ مہربانی سر۔ میں ترلا ہی مارنا کہ بولو، تے جنہاں رسول دی من کے نہیں بولی، میری من کے بولن گے؟ لاکر صاحب قبلہ، میں آکھنا جی کامران دی نہ منو۔ میرے بھائی جان بیٹھے انہاں دی منو، پیر مشتاق شاہ جی نہ منو۔ او جس نبی دا کلمہ پڑھ دو، اوہدی تے منو گے۔ انج انج بھی کر دو گے تو میں تہاڈی من جاؤں گا۔ جو علی کا نہیں، وہ کسی کا نہیں، جو علی کا نہیں، وہ کسی کا نہیں، جو علی کا نہیں، وہ کسی کا نہیں۔ غیر معصوم سید ہو یا امتی، غیر معصوم سید ہو یا امتی، ماننا ہی پڑے گا اسے لازمی۔ ماننا ہی پڑے گا اسے لازمی۔ مصطفیٰ کا کہا، جو علی کا نہیں، وہ کسی کا نہیں۔ مالک تہانوں سلامت رکھے، زندہ آباد رہو۔ جیو۔ ہر کسے دے نال کامران دی دعوت نہیں، سلائک ہی نہیں۔ گل اوہدے نال ہے جدے واسطے علی واجب ہے۔ جیہڑے بار بار سانوں کہندے نے، ایتھے پڑھ لو، ایتھے نہ پڑھو، ایتھے نہ پڑھو۔ او بھائی، تو اپنی قبر نوں سدھا کر، سانوں اپنی کرن دے۔ آ میں تینوں دسنا چاہنا، جو کہے کہ ولایت ضروری نہیں، اس کی کوئی عبادت بھی پوری نہیں۔ جیو۔ لا الہ پڑھ کے ایسی برائی نہ کر۔ لا الہ پڑھ کے ایسی برائی نہ کر۔ تو عقیدے سے میرے لڑائی نہ کر۔ تو عقیدے سے میرے لڑائی نہ کر۔ یہ ہے خم کی صدا، جو علی کا نہیں، وہ کسی کا نہیں۔ بابا مشتاق شاہ جی، ایڈی دوروں آ کے اگر کئی بندے چپ وچ بیٹھے رہ جان، پھر میں تہاڈی جتی سدھی کیوں کیتی جے؟ تسی اپنی جتی دا کرم ویکھنا جے، بندہ جیہڑا چپ بیٹھا ہوئے گا، میں پہچان کرا کے جاواں گا، اے نہیں بولدا، تسی اینوں نبڑنا جے بابا جی۔ اسی سارے کدی اولاد ہاں؟ بولو، بھل گئے ہو سارے۔ میں ایک جگہ پچھے، بابا جی، اسی کدی اولاد ہاں؟ منڈا ایک کہندا، میں اپنے پیو دی۔ میں کہو، بہہ جا، میں ساریاں دے پیو دی گل کر رہا۔ کدی اولاد ہاں؟ ایک واری بولو تو مطلب لطف آسی۔ کدی اولاد ہاں جی؟ حضرت آدم علیہ السلام دی۔ ساڈے پیو دا ایک لقب ہے صفی اللہ، صفی اللہ۔ بابا جی، ایک بندہ تے خیرات دیسی کہ ایک عالم دی ایک پورے گھنٹے دی تقریر ایک پاسے، تہاڈے نوکر دا ایک شعر ایک پاسے۔ ساڈے پیو دا ایک لقب ہے صفی اللہ، صفی اللہ، صفی اللہ، صفی اللہ۔ توجہ فرمانی، میں گل کری آخری ہاں۔ صفی اللہ کا منکر تو شیطان ہے، ولی اللہ کا کیسے مسلمان ہے؟ صفی اللہ دا شیطان ہوئے تے ولی اللہ دا مسلمان۔ جی، او تہاڈی جتی مسلمان۔ نوکر ہے، نوکر صاحب۔ مالک تہانوں سلامت رکھے۔ علی ولی اللہ۔ بے شک۔ حیدری۔ انتہائی شکریہ، بار بار کہندے نے، آؤ میرے سامنے گل کری آخرے ہاں۔ صفی اللہ کا منکر تو شیطان ہے، ولی اللہ کا کیسے مسلمان ہے؟ مستحب دل میرا اس کو کیسے کہے؟ مستحب دل میرا گل تہاڈے واسطے۔ کیسے کہے؟ جس سے کوئی بھی آیت بڑی نہ لگے۔ جس سے کوئی بھی آیت بڑی نہ لگے۔ او مان حکم خدا، جو علی کا نہیں، مالک تہاڈے سارے۔ آؤ جی، میں اتھوں مصائب پڑھ دیندا، لیکن او ایک ماتمی ہے، میں صرف پیو کول اجازت لے کے اوہدا ایک شعر پڑھ دیندا کہ چلو، ایڈی دوروں میں آیا، او نہ ناراض ہو جائے، میرا واپسی ٹائر پنچر ہو جائے، میں راہ چ کھلوتا رہواں۔ ہن راضی ماتمی وی ہے تے چلو سائیاں دا ملنگ وی، انہاں دے واسطے پڑھدے آں۔ کچھ بندے ہوندے نے سیانے، کچھ ہوندے نے ایکسٹرا آرڈنری سیانے۔ تے بزرگاں دی مثال ہے کہ سیانا کاں۔ کافی جے۔ ایسے ایک بندے رل کے میٹنگ کیتی کہ میں محمد و آل محمد دے گھرانے چوں ہستی نوں دعوت تے دینا۔ انہاں دی عادت ہوندی ہے، جتھے جاندے نے اپنے فضائل بیان کردے نے۔ اچا جیا گرج دے نال بول کے کہندا، میرا کوئی فوجی اٹھ کے تعظیم نہ کرے۔ سناٹا چھا گیا، چپ کر کے نہ ہوئے سارے۔ ٹھیک نہیں آندے۔ ایک بدبخت بندہ بلایا، نیڑے آ، تو ہر گل تے ٹوکنا ہے۔ ٹھیک ہے۔ سارا پلان بن گیا۔ ہن میں دیکھنا کتنے بندے سمجھ کے داد دے سکدے نے۔ رسول دا رسول پتر ٹردا آیا۔ اپنے وقت دا محمد ٹردا آیا، امام حسن بادشاہ ٹردے آئے، رعب امامت دے نال سب تو پہلے لعین آپ اٹھ کے کھڑا ہویا۔ بابا جی، کدی تے اس جملے دی تہاڈے نوکر نوں داد ملے گی۔ ساری فوج نے مجبوراً استقبال کیتا، بادشاہ واسطے کرسی منگوائی گئی۔ سرکار بہہ کے خطبہ، تے لوگو، میں او ہاں جیہڑا آسمان نوں زمین بنا دیاں، زمین نوں آسمان بنا دیاں، مشرق نوں مغرب بنا دیاں، مغرب نوں مشرق بنا دیاں، شامی نوں عراقی بنا دیاں، عراقی نوں شامی بنا دیاں، مرد نوں عورت بنا دیاں، عورت نوں مرد بنا دیاں۔ او جیہڑا بدبخت بندہ ای اٹھ کے تے سرکار، باقی گلاں دور دی، تسی بڑا وڈا دعویٰ کیتا، تسی جنس تبدیل کر سکدے ہو۔ میں جو تہاڈے سامنے کھڑا، میرے بارے چ کیا خیال ہے؟ بادشاہ تن وار چپ رہے، حجت تمام کیتی جائے، چوتھی وار بکواس کیتی، جلال ذوالجلال دا پرتو امام دے چہرے تے آیا۔ بھائی جان جانا نہیں، یہ جملہ سن کے جانا، بڑا وڈا پڑھن لگا، تو میرے پاسے دیکھنا جی، بعد چ بھاویں بنا لینا۔ سائیں دے چہرے تے اللہ دا جلال آیا، سائیں دے پاسے دیکھ کے تے نا، اما تستحی ان تقعدی بین الرجال، تینوں شرم نہیں آندی، تو مرداں چ آن کھلوتی ہیں؟ بابا جان، سر تو پیراں تائیں بمعہ خد و خال وردی تبدیل ہو گئی۔ میرے نانا جان آصف حسین بی اے صاحب پڑھدے نے جملہ، فوجیاں کولوں لکن لگ پئی، جنہاں دے نال ڈیوٹی دیندا سی، انہاں کولوں ہی چھڑن لگ گئی۔ اے واقعہ تسی ہر ذاکر کولوں سنیا۔ اس گل تے قصیدہ بھی تانوں ہر ذاکر سنایا۔ لیکن آؤ، اے سادات دا نوکر، ماتمیاں دی جتیاں سدھیاں کرن والا، انہاں بزرگاں دی دعا دے صدقے، آؤ اس تو اگلی گل تانوں میں سناواں۔ ہاں، بندے کو عورت کر دینا۔ کن کہنے سے پہلے، بندے کو عورت کر دینا، کن کہنے سے پہلے، یہ منصب مجتبیٰ کا ہے۔ یہ منصب مجتبیٰ کا ہے، یہ منصب مجتبیٰ کا۔ بادشاہ فرما رہے ہیں، کیونکہ میں جس چادر میں اترا ہوں ظہر پڑھنے۔ شاباش جی۔ وہ پردہ کبریا کا۔ چلو، ایک شعر تہاڈی توجہ واسطے، سارے بولو اچا ہتھ کر کے، حیدری۔ ایک شعر تہاڈی توجہ واسطے، دوسرا شعر تہاڈے کول داد واسطے، تہاڈے اور اپنے رزق دے اضافے واسطے۔ اتنا ڈھیر مجمع جو کھڑا ہے، امام حسن بادشاہ ان لوگاں دے پاس دیکھ کے کہڑی آہدے نے، جانے کیوں اولاد آدم سوچ کے پردے میں ہے، جبکہ آدم کی توحید بھی میرے چہرے میں۔ اے بادشاہ دے خطبے دی گل ہے، تھوڑی اپنے مزاج دی گل ہے، نہ بولو۔ چلو، جڑے داد نہیں دے سکے، بابا مشتاق شاہ جی، آخری شعر جے، تسی چہرے ویکھنے جے۔ ایک بندہ ٹردا ٹردا حاکم دے کول آیا۔ اوندا کہندا، اینی دیر دے او بولن، او کچھ بول، تیری بےعزتی پئی ہوندی۔ او توں حاکم ہے، کچھ بول اگے۔ او کہندا، چپ کر، تیرا کی دل ہے، میں سارے فوجی عورتاں بنا کے لے جاواں؟ آہدا، یار، میں تینوں کوئی طنز نہیں کرنا آیا۔ تیری ذلالت نہیں تیری کرنا آیا۔ لیکن جیڑا تو بندہ لے کے سی نا، اووے، او دے، اووے، آیا بندہ بن کے سی، جاندی عورت بن کے پئی۔ او گلیاں چ لکدی ودی، اووے، اووے۔ اے جیڑا میں بندہ لے کے آیا، اے بڑا سیاݨا ہے۔ حاکم ہولی جی بول کے کہندا بھئی، تو میاں زمان۔ چلو بابا جی، جیڑے بندے داد نہیں دے سکے، انہاں واسطے تہاڈے علاقے دا ایک جملہ پڑھ کے بدل کے پڑھاواں نا کہ توں وی لون چکھ لا جیڑا میں چکھیا۔ ہو گیا۔ بابا جی، بندہ ٹردا ٹردا سامنے آیا، اس کوئی ایسی بکواس کیتی جیڑی میں کرنا مناسب نہیں سمجھدا۔ امام حسن بادشاہ دیکھ کے فرمایا، او کتے، تسی چپ ہو۔ او بن گیا۔ بن گیا۔ اچھا، ایک میرے بھائی تے دو بھائیاں، او چہرے تے رونق آئی، بھائی داد نہیں دتی، اسی تینوں کھڑے گلاں کردے، چوتھا ایک بندہ ساڈے کول کتا بن جائے، اسی بہہ کے ڈر کرن لگ جاواں گے؟ اپنے ایمان نال دسنا۔ جیہڑے کول کھلوتے انہاں ڈر دے مارے ماریا۔ بابا جی جیہڑے اگے پچھے انہاں سجا کے ماریا۔ کسے جتی، کسے جوگر، کتا جان بچاندا گھر دے پاس دوڑیا، دروازہ کھلا ویکھیا، داخل ہویا، بستر ویکھیا، بستر تے بہہ گیا، بیوی مومنہ آئی، اس باہر شور سنیا، ٹردی ٹردی باہر آئی، ویکھیا لوگ آخنے کتا، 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 مڑ کے ویکھیا بستر تے کتا، اندر گئی، ایک ڈانگ چائی۔ ڈانگ سمجھتے ہو؟ چلو بچو بیٹا، وائپر نہیں ہوتا، پانی نکالتے، چل، چل، چل۔ وائپر ہوتا ہے نا، وہ وائپر چایا، ٹردی ٹردی آئی، اک ماریا، چوں کڈدا بیڈ تو لتھا، دوجا ماریا گیٹوں باہر۔ جیہڑے باہر لوگ ہن دیکھ کے جس نوں ماردی پئی ہے، اے کتا نہیں ہے، تیرا شوہر ہے۔ جنہاں سنو کتا نہیں، میرا شوہر ہے۔ بیوی دے پاسے ویکھ کے آہدی اے، تو شوہر میرا ہے تو لے لعنت کے اب جھونکے، کتا ہی بن جاتا ہے جو حسن سخی کو بھونکے۔ مالک تہانوں سلامت رکھے۔ آؤ اندر دا موسم بہتر کراں، بیوی دیکھ کے آہدی اے، تو شوہر میرا ہے تو لے لعنت کے اب جھونکے، کتا ہی بن جاتا ہے جو حسن سخی کو بھونکے۔ اب بھی وقت ہے مانگ کے معافی، بندہ بن جا کتے۔ اب بھی وقت ہے مانگ کے معافی، بندہ بن جا کتے۔ وہ بیٹا فاطمہ کا۔ کیا بات ہے بابا جان، تہاڈی کیا بات ہے، تہاڈی وجہ تو ساڈی بات۔ مالک پاک تہانوں سلامت رکھے۔ کئی بندے کھڑے بھی نے، کئی بندے بیٹھ کے بھی سن رہے نے۔ جیہڑے بیٹھے نے، وہ بھی جگہ تبدیل کر لیندے نے۔ لیکن جی بابا جی جیہڑے سٹل کافی دیر تے کھلوتے نے، وہ کدی اک پیر تے وزن پاندے نے، کدی دوسرے پیر تے وزن پاندے نے۔ کھڑے بھی اپنی مرضی دے نال نے۔ کھانا نہیں کھادا انہاں، پانی بھی نہ پیتا جے۔ بابا جی کوئی روک ٹوک بھی نہیں، جدا مرضی دل کرے، وہ مجلس چھوڑ کے جا کے پانی پی لے۔ کسے نوں پتہ چلے نا، کوئی منڈا جوان اتھے کھلوتا ہوئے تے اس دی والدہ دا اندروں پردے چوں فون آوے کہ بیٹا دیر ہو گئی، اسی گھر جانا ہے، تو مجلس چھوڑ کے انہوں نال لے کے چلا جائے۔ میں ایک جملہ پڑھن لگا، پتہ نہیں کیہڑا بندہ جیہڑا آئے کہہ سکے، پردے دا احساس اس نوں ہوندا ہے جس دی دھی ہووے۔ تہاڈی معرفت نوں سلام۔ اے نوکر بابا۔ پیر سائیں، میں ہر مجلس اپنی زندگی دی آخری سمجھ کے پڑھنا۔ میں ہر مومن اگے منت کرنا کہ آخری سمجھ کے شروع کرے۔ مینوں آپ گریہ نہ ہووے، میں مصائب نہیں پڑھدا۔ میں جملہ پڑھیا تے کئی بزرگاں دیاں اکھاں وضو کر دتیاں۔ کئی بندے اس گل تو ہائے کیتی، میں آکھیا، پردے دا احساس اس نوں ہوندا ہے جس دی دھی ہووے۔ جیہڑے ہائے نہیں کہہ سکے، مینوں اپنا نوکر تے سمجھ سکدے ہو، سمجھ کے معاف کر دینا۔ اک واری ذہن نال سوچنا، جنہاں ہائے نہیں کیتی، جس گھر دے وچ پتر پردیاں چ پلدے ہون، سوچو انہاں دیاں دھیاں کتنیاں پردے دار ہوسن۔ قربان جاواں، امان۔ سید ماتمی نوکر پتر سمجھ کے معاف کر۔ میرے بعد مصائب دے فضائل دے بادشاہ بیٹھے۔ بابا جی اکثر ایک جگہ تے جملہ پڑھدے نے۔ اج سامنے بیٹھے نے، انہاں دی موجودگی چ یہی جملہ، مالک انہاں دا سایہ سلامت رکھے۔ بہت شرمندے، علی اکبر دی شہادت ہر جگہ نہیں پڑھدا۔ میں انہاں کول ایک گل سن، میں آکھیا، بابا جی، کیوں یہ جملہ پڑھیا؟ میں ذاکری نہیں کردا سی بابا جی۔ جس ویلے میں نوکری چ آیا نا، تو میں بیوی دے ایک فرمان پڑھے، علی اکبر دی شہادت بھی پڑھو، کوئی ذاکر۔ تے بندے آنسو تے نہیں، ہائے بھی نہ کہہ سکن۔ تے او دو ماواں پردے چ بہہ کے رو کے آندیاں، تینوں پتہ ج نہیں اسی دوواں ماواں کڈا اوکھا پردے چ پلی رہے۔ حکم ہے بھائی دا، دعا منگنا، مالک انہاں نوں ماتمی پتر عطا کرے، جنہاں دے کول پتر نہیں۔ مالک انہاں نوں اپنا گھر عطا کرے، جنہاں دے کول اپنے گھر۔ نہ آمین کہہ سکو تو چلو، ایک واری دل چ ضرور سوچنا، مالک دشمناں دھیاں دے بھی پردے محفوظ رکھے۔ انہاں دے صدقے مالک ساڈی بیٹیاں دے نصیب نیک فرما۔ بیٹی پریشان ہووے نا بھائی جان، نہ بھراواں نوں چین ملدا ہے، نہ پیو نوں چین ملدا ہے۔ بابا جان، بیٹیاں امیر تو امیر ہو جان، مربعیاں دی مالک ہو جان، ریاستاں دی مالک ہو جان، پردے چ بیٹھی جاگیراں دی مالک ہو جان، پتہ نہیں کیڑا بندہ کس مزاج نال سمجھے۔ دو چیزاں دی بابا جی خواہش رکھدی ہے۔ تسی ہائے کرو، میرے کول پچھو کامران کیڑی، پہلا عید آوے تے پیکے گھروں عید مل جائے۔ چلو جیڑے بھرا عید دیندے بھیناں نوں، او تے آیا۔ پہلا عید آوے تے پیکے گھروں عید مل جائے۔ دوسرا مر جائے تے پیکے گھروں کفن مل جائے۔ بابا جی، اللہ نہ کرے، اللہ نہ کرے، مینوں معاف کر دینا، میں تہاڈے کولوں معافی منگ کے پڑھیا۔ قبلہ ذاکر صاحب، تسی بزرگ وی ہو، میرے بابا جی بیٹھے نے پیر سائیں، او آخری میں تک ہتھ جوڑ رہے ہیں، بھری جوانی تہاڈے اگے ہتھ جوڑ کے آکھنے، اللہ نہ کرے کوئی بہن بھرا آپس چ ناراض ہون، بہن عید معاف کر دیندی ہے، بہن کفن معاف نہیں کردی۔ بابا جی، شریکۃ الحسین بی بی نے اپنے بھرا حسین نو کفن معاف نہیں کیتا۔ جیڑی بہن بھرا نو لبھدی لبھدی قم دیاں پہاڑیاں چ رل کے مر گئی ہے، اس بھی رضا نو کفن معاف نہیں کیتا۔ ہائے بھی کرسو تے عبادت چ اضافہ ہوسی۔ پوری کائنات چ اکا 4 سال دی بتول ہے، کڑیاں والا میت ہے، کڑیاں والا بھرا ہے، غریباں والا قبرستان ہے، کھٹی کھٹائی قبر ملی ہے۔ بہن نو قبر چ لہایا تے رت ودھی آقا سجاد دی۔ قبر چوں بھرا دے چہرے دے پاسے ویکھ کے آہدی ہے، کیوں خون رونا ہے؟ میں کوئی آکھیا مینوں کفن پوا؟ آیا میں قربان جاواں، تہاڈے ہائے کہیں تو، پہلی بہن ہے جیڑی بھرا نو کفن بھی معاف پئی کردی ہے۔ آئے میں قربان جاواں۔ بابا جی، میری زندگی گزر جائے اس بی بی دے مصائب پڑھدے، میں ایک جملہ نہیں پڑھ سکدا۔ بابا جی، میں کدی کسے نوں نہیں آکھیا نہیں رونا آیا تے جھکا سر کر کے گناہ دی معافی منگ۔ ہاں، ایک منت کرنا، رونا نہ آوے نا تے منہ لکا کے نہ رویا کرو۔ جس ماں دا جوان پتر مر جائے، منہ لکا کے نہیں روندی۔ اسی خود پہلے عزادار ہاں، ماتمی ہاں، بعد چوں بادشاہ دے مداح خوان۔ کئی ذاکرین پڑھدے نے، میں خود تے نہ کر بول تے میں پڑھ نہیں سکدا۔ ہر بندے دا اپنا ایک مزاج ہوندا ہے۔ بابا جی، مینوں گریہ نہ ہووے تے میں نہیں پڑھ سکدا۔ ایک جملہ تہاڈے واسطے پڑھیا، پتہ نہیں کیڑا بندہ جیڑا اس جملے نوں سمجھ لے۔ کئی ڈھیر بندے بیٹھے نے جیڑے ہائے بھی نہیں کہہ سکے، جنہاں نے سن کے چپ کر کے سن لیا، ڈھیر واری جو سن لیا۔ کسے دے پتر نوں کوئی جھڑک دیوے نا، تے بندہ او برداشت نہیں کردا۔ ہائے کر لو گے مقدر تہاڈا اپنا، جے بھرے بازار چ کسے دی دھی نوں کوئی مارے تے۔ حوصلہ اس بندے دا ہوسی جیڑا ہتھ وی ہوئے تے سینے تے نہ مار سکے۔ کربلا تو لے کے شام تک جس بے غیرت دا دل کردا ہا، حسین دی 4 سال دی بتول نوں والاں تو چیندا ہا۔ اے جھولی چا کے تہاڈے واسطے دعا منگنے۔ پہلے لمبا پڑھن دا دل ہی نہیں، بس ہن ایک جملہ ہور پڑھ کے تہاڈے کول دعا لواں۔ اے جھولی چا کے دعا منگ۔ جیڑے ہائے نہیں کہہ سکے نا، بابا جی آمین کہنا۔ ایک کری آمین ضرور آکھنا۔ جیڑے ہائے نہیں کہہ سکے، اگر انہاں دے کول دھی ہے تے او دھی دی پرورش انہاں جویں کیتی، کیتی ہے۔ دعا منگو مالک انہاں نوں ایک ہور دھی دے۔ جس ویلے دنیا تے پیدا ہو جائے نا، تے منت منگ لو، اس طرح دی منت منگو، پردہ اتنا کراؤ کہ سکا بھرا وی آوے تے او چہرے تے نقاب رکھے۔ میں جملہ پڑھے جی، سمجھ آ گئی، ہائے اسے کرنی جی، سکا بھرا وی سامنے آوے تے منہ لکاوے۔ رشتہ داراں کولوں لکاؤ، حویلی چ لکا کے رکھو۔ جس ویلے دھی 18 سال دی ہو جائے نا، اے میں جھولی چا کے دعا منگ رہا، مالک تانوں اس دھی دے نال شام لے جائے۔ جڑا شام دے بازار چ جاؤ نا، تے پیو دھی دے پاسے ویکھ کے کہ بیٹا چادر لاہ، ایتھے چادر دی لوڑ نہیں۔ مدت تو پردہ کرن والی پیو دے قدماں تے ہتھ رکھ کے آکھسی، بابا میں مر سکدی ہاں، چادر نہیں لاہ سکدی۔ تہاڈی اپنے مزاج دی گل ہے، جڑے ہائے نہیں کر رہے، جڑے پیو دے سامنے ماں دی کنڈ دے پچھے چھپدی ہے، شرابی دے سامنے کھڑی کی۔ ایک بند دی اجازت ہے صرف۔ آنسو آ گئے نے، نوکری ہو گئی۔ میرے بعد بھی کتنے مداح خواناں نے پڑھنا جی، ہر کسے نال تسی گریہ کرنا جی۔ بابا جی، اسی بھی ٹر جانا ہے، تسی بھی اپنے گھراں ٹر جانا۔ تن بیبیاں بہہ کے تے شکریہ ادا کرنا ہر کسے۔ گل لمبی نہ ہو جائے، قریب تے ایک جملہ سناواں۔ امام حسین بادشاہ دے چہلم دے دناں چ، اربعین جس نوں آکھدے، بندے قافلیاں دے نال جاندے۔ بھجن قافلیاں دے نال، ڈھیر ڈھیر بابا جی قافلے، جڑے گئے اس میری تائید فرمانا، جڑے نہیں گئے تسی انہاں واسطے آمین آکھنا جڑے ہجے تائیں نہیں جا سکے۔ اے میں جھولی چا کے دعا منگنا۔ نجف اتردے نے ایئرپورٹ، نجف تو بادشاہ علی دے حرم تو لے کے بادشاہ حسین دے حرم تک پیدل سفر کردے نے، جس نوں مشی آکھدے، پیدل جانا۔ 80 کلومیٹر دا سفر بندا جی، 80 کلومیٹر دا۔ بندہ ہے، مستور ہے، کوئی معذور ہے، جویں بھی پیدل سفر کر رہے ہیں۔ 122 کلومیٹر لوگ۔ بابا جی نے ہور، میں گل سنی نہیں کیتی، بابا جی نے تصدیق کرتی، 122 کلومیٹر نجف تو کربلا دا سفر ہے۔ نجف تو کربلا دا 122 کلومیٹر۔ میرے لفظاں دے نال رہو گے تے یقیناً ہر بندہ ہائے کہسی، 122 کلومیٹر۔ بزرگاں فرماتا ہے، نجف تو کربلا پیدل سفر۔ میں اتنی دور دی نہیں، قریب دی تہانوں جملہ سنانا۔ ساڈے مرید کے لاہور دے نال ایک جگہ ہے، اتھے 11 صفر نوں بابا جی ایک مستورات دا قافلہ ٹردا ہے۔ تائید فرما رہے میرے کو۔ بابا جان، او ساڈیاں بیٹیاں، ماواں دھیاں، پیر مشتاق شاہ جی، گھروں ننگے پیر ٹردیاں۔ گھروں ننگے پیر ٹردیاں نے، ٹردی اپنی مرضی دے نال نے۔ جملہ تہاڈے واسطے پڑھنا ہے، سر تے چادراں وی ہوندیاں نے۔ بابا جان، ماتمیاں نے بازواں دی ایک نا دیوار بنائی ہوندی۔ میں تہاڈی معرفت دیکھاں، کیڑا بندہ کس مزاج نال گل سنے۔ تھک جان تے آرام وی کر لیندیاں نے، بھوک لگے تے کھانا وی کھا لیندیاں نے۔ میں قربان جاواں تہاڈے، پیاس لگے تے پانی وی پی لیندیاں نے۔ مطمئن اس واسطے ہوندیاں نے، کسے دا پیو نال ہوندا ہے، کسے دا پتر نال ہوندا ہے، کسے دا بھرا نال ہوندا ہے۔ بابا جی، 11 صفر نوں قافلہ پیر مشتاق شاہ جی ٹردا ہے، 13 صفر دی فجر نوں ساڈے لاہور علی بادشاہ دی دھی دے حرم چ پہنچدا۔ سارا دن سینڈ نوں مکان دیندیاں۔ مالک نصیب نیک کرے میریاں انہاں بیٹیاں بہناں دے، جیڑھیاں بابا جی چادر لے کے آندیاں نے تے بی بی دے حرم تے مزار دے اگے کھڑے ہو کے نا منہ تے ماتم کر کے دیندیاں، سینڈ اٹھ، شام جو منگدی رہی ہے۔ اسی تیری حسرت پوری کرن واسطے آئے۔ بابے دا پرسہ دیندیاں نے، پتراں دا پرسہ دیندیاں نے۔ اوکھا جملہ ہے، پتہ نہیں کیڑا بندہ سمجھے گا۔ دھیاں دا وی پرسہ دیندیاں نے، اس دھی دا وی پرسہ دیندیاں نے جیڑھی جناب قاسم طرح ٹکڑے ٹکڑے ہو گئی۔ سارا دن پرسہ دین تو بعد جناب واپس اپنے وطن نوں بابا جی تیاری ہوندی نا، گھر جانا ہوندا، باہر بساں دا انتظام ہوندا، سواریاں دا۔ میں بار بار آکھیا، بزرگاں جملہ تائید فرماتے، 122 کلومیٹر نہیں، میں قریب دس رہا، 35 یا 40 کلومیٹر دا سفر ہے۔ ایک پاسے دا سفر کر کے نا باجی، او ساڈی کسے ماں، کسے بہن، کسے بیٹی دے، کسے دے پیر پھٹ جاندے ہن، کسے دے پیر سج جاندے ہن۔ ایک پاسے دا 35 کلومیٹر دا سفر کر کے کسے دے پیر پھٹ جاندے ہن، کسے دے پیر سج جاندے ہن۔ بندہ علی ولی اللہ پڑھدا ہووے، ہن وی ہائے نہ کہہ سکدے، اپنے مزاج دی گل ہے۔ 1652 میل دا سفر کر کے 9 گھنٹے دربار چ کھلوتی رہی۔ 4 سال دی بتول بھرا دے سامنے آ کے ہتھ جوڑ کے آہدی ہے، سجاد بھرا، ہن تھک پئی آں۔ او نروار نو کتنی دیر اے، پچھ شمر کولوں، میں بہہ ونجاں، میڈے درد کرے۔ او سجاد، مینوں کربلا تو شام تک گھوڑیاں دے نال۔